صبر غرشا دا اللہ پاک بندگی اگٹا نخبل رضا دید اللہ رضا گیو لٹوا دا تخت و تاج نا دسرو خورو بادشاہی اگٹا او چی دا چازڑا زاروے نو بیا کابی تمزا یا دا انسان زڑا جگڑی خوشالا دانے کی اگٹا کپا امت کی ایزان شماری اے امت نو بیا دا مدینی دا جانان کلکا او کلکا غلامی اگڑا مافی دا خپلو گناہنو پجڑا غوارما مافی دا خپلو گناہنو پجڑا غوڑما نو خالق معاف مگڑے پس دکسا رضا غوڑما داز منم ماستا دا حکم بغاوت کڑے دے ریا نڈک میں سنیم گڑے عبادت کڑے دے او مادن کانو صالحانو نا نفرت کڑے دے ددن پنمی ددروہو سیاست کڑے دے اس میں توبہ بخنا پر اختیا غوارما اس میں تو بدا زبخنا یا پر اختیا غوارما نو خالق معاف مگڑے پسے دکستا رضا غوارما دازنا شکرا چی بیمار شم اے ہائی نو صحت را کوی دازنا شکرا چی بیمار شم تا صحت را کوی ستانا قربان شم را بچی ما بیزت لیزت را کوی او دازنا شکرا چی بیمار شم نو صحت را کوی ستانا قربان شم ما بیزتا لعزت را کوی چی دا غربت پا دام کی گیر شم نو دولت را کوی دامی یقین دے پخپل رحم با جنت را کوی اولاس منی ولی لاس منی ولی یا لاس منی ولی دی ہر وقت دا دعا یا غوارما وی دا پا فرقو کی تقسیم شو مسلمان یوکڑی ربا یا اللہ پا خپل رحم زمونگا لیمان یوکڑی ربا یا دا چی پا دن دا سر تیر دی طول افغان یوکڑی ربا دا دن خدمت لدہ وطن طول لیڈران یوکڑی ربا او سادر سادر پا ہر پختنے پیغل خور زدہ حیاء وارما و خالقا معاف مکڑے خالقا معاف مکڑے پسی دکستا رضا وارما او معافی دخپلو گناہنو یا پا جڑا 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 وارما نو خالقا معاف مکڑی معاف مکڑی
پسیدا یستا رضا غواړم او ستا رضا